السلام علیکم ویورز، کیویں حال ہے؟ ٹھیک ودے وے؟ میرا ناں اسرار احمد، تساں ساݙا چینل ݙیہدے پئے وے کلوال ولاگ۔ اڄ اساں ویندے پئے ہیں والاں کوں اسٹریٹ کراوݨ۔ تیرے باپ کی شادی ہے کیا رے؟ تساں ݙیہدے پئے ہو ویڈیو تے بڑے گندے لڳدے ہن، تاں مزہ نہیں آندا۔ اڄ بندے کمنٹ کیتے ہن ݙو ترے، انہاں آکھیا یار والاں دی سیٹنگ میٹنگ کرواؤ۔ میں آکھیا اچھا ٹھیک ہے۔ تے اسے کولوں اساں ویندے پئے ہیں وال اسٹریٹ کرواوݨ، تہاکوں ݙسیسوں کیڑھے کریماں لڳدے ہن تے کیا تھیندا ہے۔ تے اپݨے ہیئر ڈریسر نال تہاکوں ملویسوں، گپ شپ مرویندے پئے ہیں۔ اڄ فل ماحول ہوسے، ویڈیو کوں انجوائے کرو، سکپ نہیں کرݨا۔ تے والاں کوں ݙیکھدے ہیں کیویں بݨدے ہن۔ امید ہے ویڈیو تہاکوں مزہ کریسی۔ دوستو، وال دھو چھوڑے ہیسے، بڑا مزہ کر ڳئے ہن، لیکن ٻہوں تے 10 منٹ اوندے بعد ولا ایویں ایویں تھی ہن۔ سپ وانگوں بݨ ویندے۔ سر جی، حال لو۔ بݨانے نے ویسے کو آج بات۔ اللہ دے حکم نال۔ دوستو، اساں پہنچ ڳئے ہیں، والاں کوں ݙیکھو، بس سکت ہنو نہیں والاں کوں۔ کاشف بھائی تے پہنچ ڳئے ہیں، کاشف بھائی اڄ ساݙے والاں نے کیڑھا کارنامہ کریندا ہے، او تہاکوں ݙکھینے ہونے۔ ویورز، اساں سیٹ تے ٻہہ ڳئے ہیں، ݙیکھݨ کاشف بھائی ہݨ ساݙا سر نال ݙیکھݨ کے کرینے۔ والاں کوں اسٹریٹ کرواؤں چا تے بس تہاکوں ماحول ݙکھینے ہیں۔ چنڳی طرح۔ ویورز، تہاکوں ٹیوب ݙکھیندے پئے ہیں، جیڑھی ساݙے والاں تے لڳݨی ہے، ایہا ٹیوب ہے۔ تے انشاءاللہ انہاں نال وال بڑے مزیدار تھی ویندے ہن۔ پہلے میں ہک دفعہ کروائے ہن پچھلے سال، تے ایں پھیری وت وال وݙے کروائے سے، تے اسپیشل اساں کاشف بھائی دے ونڄوں تے والاں کوں اسٹریٹ کروائی آؤں۔ تے اے ٹیوب ہے، انشاءاللہ ٻہوں مزہ کریندن وال ایندے نال، تہاکوں چیک کروے۔ تکسی رزلٹ کہ کیویں وال تھیندے پئن۔ ہاں تے ٹیوب لڳدی پئی ہے تے ماشاءاللہ بڑا سوہݨا رزلٹ نکل آیا ہے۔ بڑا مزہ کریندے پئن انشاءاللہ۔ ہݨ جیڑھے ولاگ تے ویسوں تے ہائے ہائے والاں کوں چھڑکیسوں تے سلو مو بݨیسوں تے بس کاشف بھائی کوں دعا ݙیسوں تے انشاءاللہ۔ دوستو، وال دھو چھوڑے سے، ہݨ ݙیکھاں۔ تو وال سٹریٹ تھی ڳئے، تہاکوں ݙسدے پئے ہوسن، ماشاءاللہ ٻہوں ہی مزہ کریندے پئے۔ تاں ویڈیو کوں انجوائے کرائے، ویڈیو کوں لائک کرائے، کمنٹ کرائے، شیئر کرائے تے ویڈیو کوں کریندے پئے ختم، چینل کوں سبسکرائب کرائے۔ تے اللہ حافظ، ملدے ہیں اڳلی ویڈیو۔